واجہ القصہ، ببخش ما اودا کمکے کلپ گونڈے بی، لہتے مردم شو گونڈے کنے، مئے گورا نیت نی، ولا ما ولا نزانے کئیگا گوش بداریں۔ ما نزانے کئیگا گوش بکنیں، کئیگا گوش مکنیں، باور کنیں۔ نی ہمشیں واجہ تعریف کت و قبول مکن گوشی، خازن ہم برو کہ یعنی کاران بکن۔ نفیساں قیمتیں ہستیں کہ آن نیمگا ہچ دلگوش مکن۔ با طرفے دست دراجی ہم مکن، برو صدر خزانہ کرسی ہستیں، ہم کرسی سرا ہمائی بزیر۔ تی پت ملک شاہ ہم اتک، کسا چی مکن۔ و کجا من رستگتوں؟ گوشی ہمیشیں کہ خنجر بہ دست آورت، آ وقت ہر کسا کہ چست کنگا خنجر ترا من کو، امانی مدے، حتی اگر فرخ لقا جنک پتر شاہ ببیتیں، حتی اگر تی پت ملک شاہ رومی زندگ بیت، تی دیما اتک، آئی ہم بکش۔ امیر ارسلان دست پیر زاہد چکت۔ آ روچ در شپا پیر زاہد کرا امیر ارسلان دستور عملی یاد دات و داں وقت روچ درآیگا جہان تابیں کہ چہ سر و پشت کوہاں وترا افق مشرق نیمگا چہ افق کتی در اتک و روچ یعنی ظاہر بی، ڈنا سری کشت۔ و صاحب کتاب واجہ یک شعرے بشگیں، گوشی: دم صبح دم چون دمید آفتاب، تو گفتی کہ آتش برآمد ز آب۔ گوشی دم نزدیک صبح چو وقتے کہ دمت در اتک روچ، تو گوشت بلکیں آس چہ آپا در آیگیں، چہ آپا چہ آسے در آیگیں۔ در آیگا روچیگا پدا امیر ارسلان ء دیت ہما جماعت اتکاں، وزیر ء یک بکچے، یک پیٹی لباس تاج پادشاہی در برابر پیر زاہد ء ایر کتاں۔ پیر زاہد ء گوشت: جماعت، اے جوان کہ در پہلو راست من نشتہ پہ جی کارے کئیں؟ عرض کت: خیر۔ گوشتی: اے جوان پادشاہ زادہ اہل مملکت ہندوستان ہستیں۔ پت چہ پتا پادشاہ زادہ بیتہ۔ بہ سبب اسباب جلای وطن بیتہ۔ گزارش آئی گذر بہ ادا کپتہ۔ چونکہ رستم عدالت و رویہ پادشاہی چک نماسگے چہ تماماں شما بہتر زان، من اے جوان ء پہ پادشاہی ء شمئیگا شمئے کنوں۔ اگر قول ء منیگا اطاعت کنے کہ پادشاہ شمئے اے جوان ہستیں، اگر ہم قبول نہ کنے گڑا وت زانے۔ وزیراں و امیراں تعظیم کو، عرض کو: قربان بہ ما، اے جوان پادشاہ زادہ ہستیں، آثار بزرگی چہ دیما پیشانیگ اشی ظاہریں۔ اگر تو غلام سیاہے ہم بر ما پرماندہ بکنے، پادشاہ بکنے، ما پہ جان و دل اطاعت کنیں، قبول کنیں۔ پیر زاہدا گوشت، اے جوان پہ شما، بہ شما پادشاہ کو، بہ شرط اے کہ آ چے بہ شما گوشیت، مطیع امر آئی ببے۔ ہر وقت ما آئیا گندوں، شکایت چہ شما مشکنوں۔ عرض کو: بہ چماں۔ پس چہ آ بہ امیر ارسلانی گوشت: جوان، ترا پادشاہ اے شہروں کتہ، بہ شرط اے کہ عدالتا پیشہ کنے و رعیت پرورے ببے، یعنی رعیت رودینے ببے، مہربان ببے و یعنی ہر نیمگا بجا وزیر و امیراں بہ شری سرا رفتار بکنے، چونکہ کسے چہ تو شکایت مکنتیں۔ امیر ارسلان ء گوشت: بہ چماں چشم۔ پیر زاہد ء تاج بہ دستاں وت بہ سر امیر ارسلان ایر کو۔ امیر ارسلان ء گد پادشاہی گورا کتاں۔ وزیر و امیران در برابر آئیگا تعظیم کو، احترام کو۔ امیر ارسلان ء دست پیر زاہد ء چکت، چہ گارا ڈنا رفت۔ مرکبا و لگام کتہ زین طلاہیں گوشی کشت ء سوار مرکب بیت۔ چتر پادشاہی بہ سرا آئیگا امیراں داشت۔ بہ اتفاق وزیر و امیراں روانہ بیتاں۔ یک کمکے کہ رپتاں، شہر سیاہی چہ دیرا نمودار بی، ظاہر بی۔ اہل شہر چہ وضع شریف اکبر و اصغر تمام بہ استقبال آئی اتکاں۔ امیر ارسلانا بہ احترام و اکرام، گوں عزت و احترام تماماں داخل شہر بیت۔ امیر ارسلان نامدار دہنہ بارگاہ چہ وتی اسپا چہ ایر کپت، پیادہ بی، مرکبا چہ داخل بارگاہ بیت۔ داخل بارگاہ بیت و بہ چیر تخت سلطنت، بہ سر تخت سلطنت آرام گپت۔ وزیر و امیران ہر یکے بہ جای وت آرام گپتاں۔ بارگاہ آرائش کنگ بی، سمبہینگ بی، نقارہ خانہ شادی بہ نوازش دراتک، یعنی گانا جنوک، ساز جنوک، و خطبہ بہ نام آئی وانگ بی، سکہ ہم بہ نام آئی جنگ بی، ساقیاں ہم مئے بہ گردش درآرت۔ امیر ارسلان ءَ تماماں خلعت دات، انعامی دات، مہربانی کتی۔ داں عصر ءَ من بارگاہ نشت۔ شپ کہ بہ سر دست ات، نزدیک بیت عصرا و گوشتی، چراگاں بارگاہگاں روشن بکنے۔ وزیراں عرض کو، قربان ببیں ما، تازہ تو چہ راہا رستگئے، خستہ ہستے، پادا قدم بہ عمارتا حرما بل، راحت و آسودہ ببئے۔ باندا صبح بہ بارگاہ تشریف بیار۔ امیر ارسلان ءَ گوشت، وزیر، رسم مئے اے ہستیں کہ ہر کس تازہ بہ پادشاہی ءَ بنندی، داں سئے روچ من بارگاہ ءَ، چہ بارگاہ بہ جای دگہ نرو۔ من باید داں سئے شپ و سئے روچ چہ بارگاہ ڈنا مروں تا مملکت آرام ببی۔ سر رشتہ، یعنی اے سلطنت بہ دستا بیایت منیگا و حرما نروں داں سئے شپ و سئے روچ۔ ہرچے وزیرا اصرار کت، امیر ارسلان پاد نیات۔ چراگ بارگاہ کہ روشن کتاں، سپرہ پچ کو، امیر ارسلان شام وارت و قہوہ نوشت و واجہ بعد چہ آئیا وزیراں و امیراں مرخصی کتاں، بستر حریریں وشی بالای ہما تخت دور دا و بہ استراحت وپت۔ داں وقت صبح کہ بہ سر دست ات، چہ وابا پاد ات، وزیر و امیراں اتکاں، ہر یک جا بہ جای وت قرار گپتاں۔ امیر ارسلان بہ عدل و داد مشغول بیت۔ گوشی ہنچو بہ وزیر و امیراں مہربانی کتی، بہ مہربانی رفتاری کو، چہ دل و جان امیر ارسلان دوست داشت۔ مہر آئی ءَ بہ دل ءَ تمام مردمئیگا جای کتگا۔ بہ طاعت، یعنی آئی ءِ طاعت ءَ کو، آئی ءِ فرمان بردار و ارادہانی سرا رضای خاطر بیتاں۔ خدمت آئی ءَ کت۔ القصہ، امیر ارسلان مدت سئے شپ و روچ چہ بارگاہ ڈنا نرپت۔ روچ سیوم، سیمی روچا کلید خزانہ چہ وزیرا گپت۔ خازنی طلبت، خازن یعنی خزانہ داری طلبت، منی کہ خازن خزانہ دار ءَ گوشاں من نظر توکا۔ واجہ خزانہ داری طلبت، لوٹتی چہ جاگہ پاد ات۔ وزیرا گوشت، قربان ببوں من، کجا تشریف برے؟ امیر ارسلان ءَ گوشت، لوٹوں بہ خزانہ ءَ بروں، آئی ءَ سرکشی کنوں۔ وزیر ءَ گوشت، عرضی کو بندہ ہم کاؤں۔ گوشتی، آیگ شمئے لازم نئیں، مقصود سرکشی ہستیں۔ شما من بارگاہ بنندے، من ہمے ساعت برگردوں کاؤں۔ ہرچے وزیر ءَ اصرار کت، امیر ارسلان ءَ قبول نکو۔ وزیر ناچار بہ جای وت نشت۔ امیر ارسلان بہ اتفاق خازن چہ خزان رپت بہ طرف خزانہ، دری پچ کو، داخل خزانہ بیت۔ رپت خزانہ توکا رپت۔ خازن ءَ لوٹے کہ داخل بی، امیر ارسلان ءَ ہے بایا جت کہ بہ جای وتیگا آرام بگر۔ خب، امیر ارسلان تنہا، خازن ءَ ہرچے اصرار کو، امیر ارسلان ءَ مانع بیت۔ در خزانی بہ دیم وت بست، نظری کو دیتی عالمی، خواهم از این عالم به در، تا به کام دل کنم سیری دگر۔ یا عالمے گوشی دیتی چہ اے عالما دگہ عالمے کہ تمام طلا و جواہر و گوہر قیمتی و تاکہ دلی لوٹی آئیا یا سیرے کت کہ دنیا دگہ دنیائے۔ در چم کار کو زر و جواہر و گوہر ہستہ، بہ روئے ہم تمام رتکگ اتنت و آہانی گروک کہ جواہرانی چم امیر ارسلان اوشی چپ بیت، ہنچیں گروک، یعنی برگ ای خزانہ توکا دیتی، در ہر گوشہ یا دیتی، یعنی ہنچو گونیانی گونی، پیٹیانی پیٹی جواہر، ہفت رنگ، ہر یکے بہ روئے ہم رتکگاں۔ آ چہ اسباب سلطنت، تاج و کمر و زہم، تمام اسلحہ، جواہر نشان و تختان طلاہیں و شدیاں مرواریدیں گرانبہائیں کہ تا بہ حال امیر ارسلان بہ چماں ندیتگا، بلکہ چہ ہچ کسا بہ وابا ندیتگتا۔ و دولت 10 سر پادشاہاں، مزنیں مزنیں پادشاہاں، عظیم الشانیں دیتی کہ بہ روئے ہم تمام رتکگاں۔ دلا امیر ارسلان بہ اے گوہراں مرواریداں رپت۔ چند مرتبہ لوٹتی چند دانہ مروارید گوہر چست بکن کہ لیکن نصیحت پیرمرد بہ خاطر آتک، خودداری کتی۔ تماشا کناں رپت داں صدر خزانہ، یعنی وسط خزانہ، کرسی صندلی طلاہیں دیتی، مرسئیں دیتی۔ مان رپت برزا ہما کرسی دیتی، یا جعبہ یا پیٹی طلاہیں ایریں و یک کلید کسانیں با آئی کبل دپیں۔ در جعبہ پچ کو، چمی با خنجر زمرد نگار کپت کہ چہ آئی گروک ورگاں چمکگاں خنجر خزانہ کلاں روشنا بو، پر نور بو۔ چم امیر ارسلان ہم خیرہ بوت، یعنی حیران بیت۔ دیتی گوشتی، الحق، تمام ثروت اے خزانہ یک طرف، اے خنجر یک طرف۔ سک خوشحال بیت۔ خنجری زرت، چہ گلاپ ءَ کشت، تیگ خنجری تماشا کت۔ خنجری ہم وتی پیشا کمر ءَ جت، یعنی ہما کمربند زرت، کمر ءَ بست و خزانہ ءَ چہ ڈنا ات۔ ہمے کہ دری پچ کت ڈنا ات، چم خازن ءَ پہ پشت کمر امیر ارسلان بہ خنجر زمرد نگار ءَ کپت۔ چم آئی ءَ ترتاں، چپ بیتاں۔ رنگ آئی پرت، یعنی دگہ رنگے بیت، تغییر کو۔ دیما ات، عرض کو، قربان ببوں، من خزانہ دگہ چیز لائقیں تحفہ بے شماریں ہستہ، ہاں؟ کہ ہچ کدام تو میل نہ کتا، اے خنجر تو زرتا۔ کیا شمارا راہنمائی کتا کہ اے خنجرا بزیرے؟ چے زانے کہ اے خنجر من کجا ہستہ؟ امیر ارسلان ءَ گوشت، ترا چے بہ اے کاراں؟ تمام اے اموال مال وتوں ہستیں، ہرچیا دلوں لوٹی بزیروں۔ خازن ءَ عرض کت، اے خنجر پہ کار شما نئیتیں، بدے من اشیا بروں سر وتی جاگہ ءَ ایر کنوں۔ و 100 خنجر جواہر بہتر چہ اشیا در خزانہ ہستیں۔ ہر یکے چہ آں بلوٹے وتی کمرا بجنے۔ امیر ارسلان ءَ خنجر چہ کمرا کشے، گلاپا جتی بہ لوح سینہ، ہما خازن چہ پشتا کشتی۔ زبانہ ای کت کہ بہ زمین ءَ دوری دا۔ امیر ارسلان بہ بارگاہ رپت، وزیر و امیراں جا بہ جای وت تعظیم کت۔ چم وزیر ءَ کہ بہ پشت کمر امیر ارسلان بہ خنجر زمرد نگار کپت، پیشا رپت، رنگی ترت، دگہ رنگے بیت۔ چماں آئی ترتاں، عرضی کو، قربان ببوں من، پرچیا اے خنجر تو زرتہ؟ بہ کار شما اے نئیتیں۔ بیا بازیں فتنہ چہ اے خنجرا چست بیتیں۔ خنجر شرینے نئیں، نئیں۔ من لوٹوں اے خنجرا دگہ چہ خزانہ ءَ بزیروں۔ ہنی خنجرا بدے ببروں سر جای وتی بلوں۔ خنجرے بہتر چہ اشی کہ لیاقت تئی کمر ءَ ببیت، تئی سرین ءَ ببیتیں۔ بیار نی پہ تو۔ امیر ارسلان ءَ گوشت، وزیر الحق تو راست گوشئے، من اشتباہ کتا کہ خنجروں زرتہ۔ بیا دیما خنجر ءَ بہ تو بدوں۔ ببر سر جای بل۔ وزیر خوشحال بی، آتک دیما امیر ارسلان دست بہ کمزہ خنجر برت، ہنچیں گوشی واجہ خنجرے بہ طبل یعنی آئی لاپا جتی کہ داں سرا لاپیگہ اہرام زادگہ درت بہ جہنم واصلی کت۔ امیر ارسلان چو کہ اے پیما کہ دتک وت من دوری دا، آورتی سئے گرہ چہ سئے گرہ گوشی، چہ ترک پیشانی ءَ آئیگ ءَ دوری دا۔ سئے گرہ۔ گوشی امیر ارسلان ءَ چوشیں، یعنی با ایواناں، یعنی آورت سئے رندا سئے گرہ، یعنی سئے منی کلا خنجر با ترک پیشانی ءَ گوشی آئیگ ءَ دوری دات، جتی منی کلا۔ و گوشتی، ببرے نعشا، لاشا اے حرامزادگا بہ نوکراں، چہ ربطے داری کہ در مال آقایاں دخل و تصرف بکنن، در کار پادشاہاں امر و نہی بکنن۔ پشت امیران لرزت۔ لاش وزیر چہ بارگاہ ڈنا برت۔ امیر ارسلان ماں بارگاہ نشت داں عصرا۔ پاد ات چہ بارگاہ بہ طرف عمارت حرم روان بیت۔ روان بیت، واجہاں شما شیا گوش داری۔ بہ حرم نیمگا واجہ روان بیت، روان بیت۔ کجا باریں شیندا؟ خواجہ باشی و دگر خواجہ سرایاں، ہما واجہ ناتور ءَ گوشن، خواجہ سرایاں اتکاں تعظیم کت، امیر ارسلان داخل عمارت حرم بیت۔ بہ خواجہ باشی گوشتی، خوابگاہ سلطان قدیم کجائیں؟ شیا واجہ شما گوش داری، 16 دقیقہ خوردے۔ خواجہ باشی خوابگاہ یعنی پادشاہ قدیم من کجائیں کہ من برو ہمودا۔ خواجہ باشی عمارت خوابگاہ پیش داشت، امیر ارسلان با عمارتا درات، قصر پادشاہ، قصر بہشت مانندے دیتی کہ پرشام مرواریداں ماں آئی توکا پچتاں و ہر پیما وشی آراستہ و آرائش کتگ ات و سمبہتگ ات۔ بہ خواجہ باشی گوشتی، برو جنیناں حرمیگاں بیار۔ و خواجہ باشی رفت، بعد چہ ساعتے 200 تن، 200 تن چہ کمر، چہ ماہ رنگاں، طلعتاں، ماہ صورتاں گوں وت آورتنتی۔ جنیناں سپ کشے، امیر ارسلان تمام نوازش کتن۔ چہ خواجہ باشی جستی کو، جنک پادشاہ قدیم ما کجائیں؟ خواجہ باشی ما ناتور واجہ عرض کو، ما قصرا وتیگا ہستیں۔ امیر ارسلان گوشت، برو آئی ہم بیار۔ واجہ شما اشیا گوش دارے، سرگرم بے، گڑا دگہ تواربندے پہ شما سر ہم کنیں۔ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔ واجہ خداداد مرزبان، منی کہ خداداد مرزبان، ہمائی ما سراوان دی ترا مرزا نا، کلگان گا ہمائی نہ تو، کلگان مرزا، اچھا ماشکیت چی اتکگ تو، ہما پاسگاہ تو تے، سلامت باتے، اللہ مہرے۔